السلام عليڪم محمد صديق مٽوار بابا الا موضوع ڊوم سوم سو چوڻيون پهاڪا چوڻيون پارٽ نمبر پنجون چيل سياڻن جا ٻول چيل ڏاهن جا قول انسان ڏاڍو آهي ته جبل کان به ڏاڍو آهي نرم آهي ته ميڻ کان به نرم آهي. جتي پائي پير ۾ پهاڙ پيو لتاڙيندو، پر هڪ ننڍڙي پٿري پير جي جتيء ۾ اندر وئي هلي ته هلڻ به مشڪل ٿي ويندو. هلڻ به مشڪل ڪري ڇڏينديس. نڌڻڪو گهوڙو، غائبانه سوار. گهوڙا ۽ پٽ، نيا ته چٽ. پڙهيو جيئن نصيحت آميز چوي ته ائين ڪجي، پر جيئن ڪري ائين نه ڪجي. عقل وڏو يا ڀينس وڏي؟ اگر ڪارو هوندو ڪمري سان ته رنگ ڪلر نه مٽائيندو پر اوساڻ ضرور مٽائيندو. ڀلي بک ڀرم جي، شل م وڃي شان مان. جيترو هان ۾ اوترو ٺان ۾. جهڙو حال حبيبان تهڙو پيش پريان. حيلو ڪيو آهي وسيلو به ڪندو. مسائل ته آهن پر وسائل هجن ته سڀ ڪم آسان ٿي وڃن. آسرن ۾ رهايو ڇڏين. سخيء کان شوم ڀلو جو ترت ڏي جواب. نالو وڏو ڪام کس کس، دنيا مطلب جي. چارئي اڱريون هڪ آڱوٺو، پنجئي برابر ڪونه آهن. سج هر روز اڀرندو لهندو آهي، موڪل ڪري ئي ڪونه، اڃا تائين اڄ ڏينهن تائين. چڱائيء کي چار گڏجي دعا ڪندا آهن. ٿيڻ گهرجي پر ٿئي ئي ڪونه ٿو، نفعو فائدو. نڪ اٿس لوسڻ جو، لوسڻ کي لڙبو ته وريو ٿيو وڃي، وريو ڦٽيو وڃي. اکيون اکين سان پيون ملن. اکين ۾ شرم ٿيندو آهي اکين ۾، نڪي ناس نڪي نڪو پٽو، سائي کي سهن ڪونه، بکي کي ڏين ڪونه. شاهوڪار تي ڪاوڙ چڙهي ڪانه، جي چڙهي ته يڪدم لهيو وڃي. غريب تي ڪاوڙ چڙهي ته لهي ئي ڪونه. واهه سائينء جا ٻپڙ. مرد کي ناڻو ڀلو، تڏهن معشوق جو ماڻهو ڀلو. ڀلي جو ته پاسو ڀلو، دوست جو دلاسو ڀلو. سون جو ماسو ڀلو، ان جو ته ڪاسو ڀلو. اڄڪلهه سائمي به هڪ پڙ اليڪٽرانڪ انگن سان گرام لکيل آهن. علم حاصل ڪريو، علم روشني آهي. قديم دور زمانو، اڄڪلهه جديد دور زمانو. آس اميد هجي، باقي ڪم نه پوي. بيوس بيوس مجبور لاچار ڇا ڪري سگهندو. بيوس اٺن به پار ڇڏيا. هر ڪم ڪار ۾ ٻه چار مجبوريون، هڪڙي پيار ۾ هزار مجبوريون. هيڻي ڪونه ٻوڏبي، جيڪو واء لڳي ان جي سامهون ٿبو. جهاز به هوا واء کي ٽوڙيندو ويندو آهي. ڪڏهن ڪڏهن پلو به ابتو ترندو ويندو آهي. گهڙيا سي چڙهيا، ترهو به تاڻبو، پاتڻيء کي به سڏ ڪبو. ڏجي نه ته ڏکوئجي به نه. سڃي ۽ ڀينگين جون ٻه به ويون ته ڇهه به ويون. اڪن تي پيو اٽو هاري، ڇتن تي پيو ڀت اڇلائي. هڪڙو کٽل، ٻي وري انا. ڪوئي لڍي هرير، چوي ته پاساري ٿي پيو آهي. ڪاڄ ڄڃ ۾ سڃاڻي پهر ڪانه ڪا، آئون گهوٽ جي پڦي، خامخواه پاڻ پيو وڻائي. بي وايو ڄڻ ٽيشڻ تي. کٽيء جو ڪتو نه گهر جو نه گهاٽ جو. ڪتو به ويهندو نه پڇ لوڏي پوء ويهندو. انسان اشرف المخلوقات آهي. ڪتيء کي بک لڳندي ته کائيندي سندس ٻچا. اڄڪلهه مينهن به ڍء نه ٿي جهلي. اڄڪلهه مينهن به ڍء نه ٿي جهلي سگهي. اڀاميو پوي. والله اعلم بالصواب. ڪتي کي به جيڪو هٿ کارائيندو، ان کي ئي سڃاڻندو، ٻين کي ڪونه سڃاڻندو. پاڏي ۾ به چوندا شناخت آهي، زور اڳيان زاري آهي، ڏاڍي جي لٺ کي ٻه مٺا. عزت ڀولڙي کي به پياري آهي. جواني ديواني، ڪري جو ڪير به ڪونهي. اهو ڳاهو پنڌ، اهي ٻه چار رات ڏينهن، ڏکن پٺيان سک. سڄي رات تقريبن پنڌ ڪيائين، صبح جو ڏٺائين ته اتي جو اتي. اهي روهيون اهي رنبا. جديد دور نصاب پراڻو. الف انب، بي بدڪ، ميم مور، جي جهرڪي، ٽوهي طوطو. ڪانگن کي اگر سڱ هجن ها ته ڏسڻ ۾ اچن ها. عقل جي ڏاٺ نڪري اٿس. ڏاٺ ڏند ئي ڪونه اٿس. واٽ ۾ لڀي پهر ڪانه اچي، اکڙو ته ڪرٽيندو. غصو نيڪين کي کائيندو آهي. جيترو ٺاهه هوندو، ان ۾ اوترو ٺهندو. ڀرجي ڀرجي نيٺ هارجي پئي. گاڏيء کان گاهه گهڻو آهي. مقرر حد کان وڌيڪ وزن هئڻ کڻڻ جي ڪري ڄڻ ٽٽي ٿو پوي. جانورن تي به قياس ڪرڻ گهرجي. موٽيء جو آداڻو ڀلو، محبوبن جو ماڻهو ڀلو، مڙس سونهين ويس ڀلو، ملڪ پنهنجو ديس ڀلو. موٽيء جو داڻو ڀلو، محبوبن جو ماڻهو ڀلو، خوشيء سان من ڀلو، سخاوت سان آهي ڌن ڀلو. جانورن حيوانن تي به ڪهل ڪرڻ گهرجي. ڀلي ڀلي ڀاڻ آئي، اها به نه ڀلي. درگذر ڪرڻ سٺو بهتر آهي. اندر ۾ ڪارو ڪانء، ٻاهر ٻولي هنج جي. پئسو ڪجهه به ناهي، پر اڄڪلهه پئسي کان سوا ملي به ڪجهه ڪونه ٿو. ڪيڙيء کي ڪڻ، هاٿيء کي مڻ، ملي پيو، کائي پيو. نيڪي ڪرڻ جو بدلو نيڪيء ۾ ملندو. سونٽي هجي زاڻ ته ڪڏهن اگهو ئي نه ڪري. ڪتو فقير تي ڀونڪندو آهي. مينهون، ڍڳيون، ڪتا، ٻلا رڌي پچائي ته ڪونه کائيندا آهن. اڃ لڳي ته وهندڙ درياهه مان به پاڻي پي سگهجي ٿو. چاڙهيون لاهيون، لاهيون چاڙهيون. پئسن روپين جي ٿورائي گهڻائي ٿي سگهي ٿي، ٿي سگهي ٿو. غريب پر زبان جو غريب نه ٿي. اهو ڳالهائڻ ته پيار، محبت، اخلاص، اخلاق، نرميء سان ڪرڻ ته پنهنجي وس ۾ آهي. اٺ آڱريون ٻه آڱوٺا، ڏهي گيهه ۾. ڪن جو کلڻ به خواري، ڪن جو روئڻ به راحت. الله مان، الله مان، توبه استغفر الله ربي من اتوب اليه، توبه استغفر الله ربي، الله مان، توبه استغفر الله. سڀني جي پسند پنهنجي پنهنجي، سڀني جو خيال پنهنجو پنهنجو، سڀني جي مرضي پنهنجي پنهنجي. نيڪي ڪري درياهه ۾ وجهجي، درياهه ۾ پائجي. ڀلو ڪندي ڀلو ٿيندو. ڀلن کان ڀلائي ٿيندي. ڀلن کان ڀلائيء جي اميد ئي ڪري سگهجي ٿي. اعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمٰن الرحيم صحت تندرستي عطا ڪر، شيطان جي شر کان بچائجئين، شيطاني ڪمن ڪرڻ کان بچائجئين. يا الله عالم الغيب آهين. سهنج سولايون ڪر مشڪل آسان، سڀ ڪجهه يا عليم ڄاڻين ٿو. يا الله اول آخر ظاهر باطن رئوف رحيم حڪيم ڪريم خير و برڪت عافيت عطا ڪر يا ارحم الراحمين آمين اللهم صل علي سيدنا محمد وعلي آل سيدنا محمد وبارڪ وسلم وآله واصحابه اجمعين آمين ثم آمين.